عليڪم دوستو اميد آهي توهان سڀ ڀائر ٺيڪ هوندو خوش هوندو شاد آباد هوندو رب پاڪ توهان کي سدائين خوش شاد آباد رکندو ۽ اوهان سڀني دوستن جي صدقي رب پاڪ اسان جا به غم پريشاني دور ڪندو دوستو توهان سڀني ڏسندڙن کي منهنجي طرف کان ايڊوانس عيد مبارڪون ۽ جيڪي به دوست مٽ مائٽ عزيز ڏسي رهيا آهن سڀني کي منهنجي طرف کان دلي عيد مبارڪون دوستو هر ماڻهوء جي دوستو اڄ مان مختصر ڳالهائيندم اڄ مان تمام هڪ ڏکايل به آهيان ۽ توهان سڀني دوستن ۽ ڀائرن کي مان هڪ لازمي ڳالهه ٻڌائيندم ته دوستو سڀاڻي عيد الاضحيٰ آهي سڀني دوستن کي منهنجي طرف کان عيد جون ايڊوانس عيد مبارڪون هر ماڻهو جي خواهش هوندي آهي ته ڪاش اسان به قرباني ڪيون هڪ فرض آهي انهن ماڻهن تي جيڪي سرنديء وارا آهن جن جي مٿان قرض ناهي يا جيڪي خوشحال سٺي طريقي وارا ماڻهو آهن اهي قرباني ڪندا آهن. اسان جي به تمام گهڻي دل چئي ٿي ته اسان به جيڪر قرباني ڪيون پر دوستو ڪن حالتن جي ڪري ڪن ڳالهين جي ڪري آئون ٿورو پريشان آهيان قرضي به آهيان. انهي ڪري نه ڪري سگهيو آهيان. ته دوستو هن واري عجيب اتفاق آهي ته ويٺي ويٺي اڄ اچانڪ مون کي تمام گهڻو هڪ ڏک محسوس ٿيو ته ڪاش جيڪر آئون به قرباني ڪري سگهان اها خوشي حاصل ڪري سگهان پر نه ڪري سگهيو آهيان انشاء الله تعالي الله سائين چاهيو ته هڪ نه هڪ ڏينهن آئون ضرور ڪندس. ۽ الله سائين توفيق لازمي عطا فرمائيندو انشاء الله تعالي پر توهان سڀني دوستن ۽ ڀائرن کي صرف اها ڳالهه شيئر ڪرڻ جي لاء آئون اڄ ويڊيو اپلوڊ ڪري رهيو آهيان ته مان تمام اڄ گهڻو بس ڏکاريو آهيان ته ڪاش مان به قرباني ڪري سگهان ۽ سائين کي چوان پر دوستو انشاء الله تعالي الله سائين چاهيو رب پاڪ چاهيو ته هڪ نه هڪ ڏينهن آئون به ڪندس لازمي اها منهنجي دل جي تمام گهڻي خواهش آهي ۽ دوستو جيڪي منهنجا وڊيو ڏسي رهيا آهن منهنجا دوستو اگر توهان قرباني ڪيو ٿا ته غريبن جو وڌ ۾ وڌ خيال رکجو اهي قرباني ته ڪونه ڪندا آهن پر ان آسري تي هوندا آهن ته اسان به اڄ قرباني جو گوشت وغيره کائينداسين ان جو وڌ ۾ وڌ خيال رکجو ته دوستو انشاء الله تعالي سڀاڻي توهان کي مان عيد جي پنهنجي فل روٽنگ ڏيکاريندم تيستائين رکجو پنهنجو خيال ملنداسين نيڪسٽ وڊيو ۾ ٽيڪ ڪيئر اينڊ الله حافظ.